ها ادا اسان اهو ٿا چئون ته وڏيرا به انصاف نٿا اسان جو ڪن ۽ اعجاز لغاري آ لغاري ٻروچڪي ٿو ڪري ٻروچن جي ئي ڌر ڀر ٿو هلي اسان جو ڪجهه نٿو ڪري اسان ووٽ ان کي ڏيندا هئاسين مٿي اپيل انهن سان ڪيون تڏهن به نٿو مڃي اسان کي. پيرا هنڌ کڻي ٿي وڃي ٿانو ٿي کڻي وڃن امانا پوليس اسان کي ايڏو ذليل ٿي ڪري وڃي ڪا شيء نٿي گهر ۾ ڇڏي ٿي وڃي لٽا به آخر اسان جي زيفن جا به کڻي ٿي وڃي. کپي اسان سان انصاف ڪوئي نٿو ڪري چڱا مٺا اچن ٿا اسان جون ڳالهيون ٻڌي انهن جون ڳالهيون ٻڌي سڀ اسان کي ڇڏي ٿا وڃن بس اسان کي انصاف کپي رات پوليس آئي آ گولا هنيا اٿئين دهشت م ڪنهن ننڊ نه ڪئي آ ماين کي مار ڪڍي اٿئون وير ڪئي اٿئون اسان جا زيان ڪري ويا آهن مالن کي نقصان اچي ويا آهن جاين کي نقصان اچي ويا آهن اسان کي انصاف کپي. جاين جون اداشتيون ڀڄي پيون هن ٻار سڄي رات رنا آهن ٻارن سان گڏ ويٺا آهيون اسان کي انصاف کپي اچن ٿا چڱا چڱيرا اهي ئي بس ائين ڳالهيون ڪري هليا ٿا وڃن وري ساڳي زيان اسان جو ٿي ٿو وڃي رن به لڪايون ويٺا آهن ڀر به انهن جي ٿا وهن پوليس ڀڙوت اچي ٿا ٿي کائن پوليس بس. ٻروچن کي گڏ ٿي وتي وڃي اسان ڏانهن وڃي ٿي اسان جن کي پوليس نٿيون وتي ٻروچ گڏ ٿا اچن پوليس اهي سان ئي پوليس ٻروچ ٻروچ انهن گڏ سان ٿي وتيون اچي. اهي ئي ٻروچن سان اهي اچن ٿا اچي هن ٻروچن سان اچي گڏ وڙهي ٿا وڃن وري اهي ئي انهن جي ڀڙوت کائي وري اسان سان ناجائزي ڪيون ويٺا آهن ٻروچن ڏانهن پئسا ٿا کائن. نه معنيٰ جيڪو جهيڙو آهي آخر ايتري وقت کان وٺي هلي ٿو ته پاڻ ۾ تان ٺاهه صلح صفائي ڇو ابا آ؟ ڪوئي به جيڪو به چڱو مٺو اچي ٿو ته ڪوئي به ٺاهه نٿو ڪرائي جيڪو اچي ٿو چپ ڪري ٿو وڃي جيڪي اچي ٿو ته ٻروچ جي ڀر ٿو ٿي وڃي تمام انهن جو پاسو لغاري ٿو کڻي. تمام لغاري ٿو کڻي اسان جي دانهن ڪو به نٿو ٻڌي نه چڱو نه مٺو نه حڪومت ڪوئي به هتي مسئلو ناهي ڪائي به خبر نٿي پئي بيگناهه رات هتي هنڌ ساڙيا اٿئون مالن ۾ گولا هنيا اٿئون ننڍڙن ٻچڙن ۾ هنيا اٿئون ڪا ڦرشي آ ڪو ڌاڙو شو آ ڪو ثبوت هوندو آ ني ڪجهه به هت ناهي ڪا شيء ناهي بيگناهه بي واجبي ڪري اچي هيڏانهن حڪومت جا گولا هوڏانهن ٻروچ جي فيرنگ هلي پئي وڃون ته وڃون ڪاڏي. اسان کي ادا انصاف کپي نه خوشيون نه اسان جي ويڙهي ۾ نه ڪجهه آهي ئي اسان کي انصاف کپي اسان جي مائي به لڪايون ويٺا آهن نه ڪو هتڙي ئي ڪجهه آهي ئي رهندو هتڙي گولا هڻي ويا آهن ٻار ٻچا چئي ريها پئجي ويو آهي ٻارن ۾ انصاف کپي اسان کي. اما ڇا تي توهان جي پهريان چئو ٿا فائرنگ هئي ته اها فائرنگ پهريان ڇا تي ٿي؟ خبر نه پئي پئي نه ڪا چوري نه ڪا ڦر نه ڪو ڌاڙو ڪجهه به نه ڪنهن کي خبر نه هئي خبر تڏهن پئي جڏهن پهريون گولو اچي هتي مٿان گهر تي ڪريو. گولي سان بس ائين هنڌ سڙي ويا آهن. هتي تمام حڪومت رات اچي زيان ڪيا آهن. اڄ ڌرڻو هنيو اٿئون ته اتي وڙهيا آهن رهندو اسان جي زائفن سان. رات اچي زائفن کي هتي ڪٽيو اٿئون لهي ڪري اتان ڪوئي به انصاف نٿو ڪري. امان توهان ٻڌايو ڇا مسئلو آ امان ڇا تي پوليس تنگ ٿي ڪري آخر ڇو. بس ادا اچي ٿي اسان جا نه چور نه چورن جا ڀائر اسان جا غريب ويچارا مجبور مجبوريء کان مورچا هڻي ويٺا هون ڀلا سر ته بچائينداسي ني سرن بچائڻ لاء مورچا هنيا اٿس ته مورچن ۾ رات گولا هڻي آ هن. جاتي جاتي مورچو پيو ڏسي تاتي گولو پيو هڻي جاتي جاتي مورچو پيو ڏسي تاتي گولو پيو هڻي نه پيو ڪري ته ڪنهن جو مال آ نه پيو ڪري ته ڪنهن جا ٻچا ننڍڙا آهن تمام ساري رات پوليس تنگ ڪيو آ. امان تون ٻڌايو ڇا مسئلو آ. ادا اهو ئي مسئلو آهي ته رات جو دير اچي ڪري هنيون اسان جا ننڍڙا ٻار ڏاڍو روئن پيا يون ڦٽي رڙيون پيا ڪن ڪائي خبر نه هي اسان جا چور ڌاڙيل نه آهن خبر ته سڀني کي آهي اسان جو جهيڙو آهي ته ضرور هٿيار بارود ته هوندو نه اهو ڏسي ڪري ۽ اسان کي گولا هنيا اٿئون. ڪوئي به اسان اڇا جو اما ان ۾ ڪو نقصان وغيره توهان جو ڇا ٿيو آهي؟ ها نقصان ٿيا آهن اسان جا گهڻا ٿيا آهن جاين جون ڇتيون ڪريون آهن ڪيترا زخمي ٿيا آهن ٻارن کي لڳا آهن هنڌ سڙي ويا آهن اسان سان انصاف کپي. ٻڌايو ته رات توهان کي هتي گولا لڳا آهن ڇا ٿيو آهي مسئلو؟ اهو ئي اسان کي انصاف کپي اسان جا زيان ڪري ويا آهن مورچن ۾ گولا هڻي ويا آهن زيان ڪري ويا آهن اسان جي پڙهائي بند ٿي وئي آهي اسان اسڪول نٿا وڃي سگهون. ڪوئي به چڱو مٺو اسان جو انصاف نٿو ڪري. ادا اسان کي انصاف کپي اسان جي پڙهايون هليون ويون آهن اسان کي انصاف کپي اسان اسان جي ٻارن ۾ گولا هڻي ويا آهن اسان کي انصاف کپي. ادا اسان کي انصاف کپي جيڪي چڱا چڱيرا اچن ٿا ميڙيون کڻي وري هوڏي وري ساڳي اسان جو زيان ڪري ٿا وڃن مائي به لڪايون ويٺا آهن انصاف کپي اسان کي شو اسان کي مائي ڄن ٺاهه ٿئي اسان جا رهندو رات مورچن کي باهيون اهي گولا هڻي ويا آهن زيان ڪري ويا آهن سڄي رات اسان جا ٻچا رنا آهن ڊپ کان ننڊ نه ڪئي اٿس اسان کي انصاف کپي. ها پٽ توهان ڇا ٿا چئو. اسان کي انصاف کپي اسان جي پڙهايون هلي ويون آهن رات گولا هنيا اٿئون اسان جا ٻارن ۾ ريهاڙ هيو اسان کي انصاف کپي. توهان ڇا ٿا چاهيو پوء ڪو توهان جو ڪو چڱو مٺو انهن کي توهان ڪنهن پوليس توهان سان حڪومت انصاف نٿي ڪري ته ڪي چڱا مٺا برادرين جا انهن کي. ڪوئي به نٿو ڪري ڪوئي به نٿو ڪري اسان جي بلال کي اپيل آ فريا ٽالپر کي آ اسان صفا نڌڻڪا ٿي آ هون اڄ ڏينهن توڻي رن نٿي ملي اسان جا سڪون هليا ويا آهن اسان جا مڙس ماريون ٿو وڃي جيڪي جيڪي اٿي ٿو ته اهو بس انهن سان ٻجهي ڪري اسان سان تمام هيتري در کان مڙس ٽپيو مري ويو تمام ناجائزي آ تمام ناانصافي آ نه ڪي ڪو روزگار ٿا ڪري سگهن نه ڪي ڪو کائن ٿا اسان جا ٻچا ٺيڪ آ اما پر آخر ايڏو ڊگهو عرصو ٿي ويو آ جهيڙي کي ايترا ڪونڌر جوان ڪسي ويا آهن ته آخر ٺاهه به ته ڌريون جڏهن راضي ٿينديون ته ٺاهه چڱا مٺا به ڪندا نه راضي آ ڌر هوء ڌر نٿي راضي شي اهي چون ٿا اسان رن نه ڏينداسين رن نه ڏيندا ته ٺاهه ڪڏهن به نه ٿيندس جنهن شيء تان هيڏا زيان ٿي ويا آهن اسان کي اها شيء واپس ملي اسان جي ڪوئي به مدد نٿو ڪري چڱا مٺا حڪومت رند حڪومت اچي گولا ٿي هڻي اسان جي ٻارن ۾ مالن ۾ اسان جا رات هنڌ ساڙيا اٿئون. اڇا احمد جيڪڏهن توهان ٻه ڌريون وڙهنديون ته پوليس ٻنهي ڌرين کي ڇڙ وڇڙ ڪرڻ لاء فائرنگ ته ڪندي ني. ادا اهو ڪجهه به ناهي هت ڪاهه اٿس اعجاز لغاري. اعجاز لغاري اسان کي جيڪي زيان.